السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. دِرِنگی بحث پو ن٘تانگ سی نامی وخ لا ژھونگ لین چی بیک، خرید و فروخت چی بیک۔ دے وخ لا اِنا ن٘تانگ سی دے ژھونگ لین پو ن٘تانگ لا باطل بیا ینی تیا مید۔ یا ن٘تانگ مطلب گیوت۔ اِنا دے وخ لا دے ژھونگ لین پو لزوق پا ینی تیا مید۔ وانا حالت صورت چوس چِک یود لو۔ دی بینو ن٘تانگ لا اختیار یود۔ خریدار پو نہ فروشندہ کھونگ نِ٘یسکا لا اختیار یود، بیس پی دے ژھونگ لین پو فسخ بیا یودپی۔ گوانا دیو لا زیرید خیار، تا اختیار یا اختیار شیدین اِن، تا فقہی اعتبار خیار زیرید۔ چوقپا گمہ گو لا زیربا نہ، مثلاً ن٘تانگ سی معاملے بید یا یانگ سی زمینی معاملے بید یا جلسہ بینو یودین چی چِک پو لہ گیوت۔ گنگمہ ربیسید پا، ربیسے فلان قیمت پو سہ معین سونگ۔ اچھا، زمین پو سہ معین سونگ، ژھونگ پو سہ صحیح سونگ۔ یا دے بینو چنگ عیب و نقص چی سہ چنگ مید پا۔ انا زیربا نہ چِک پو لہ گیوت۔ پشیمان سونگ۔ دے وخ لا اِنا کھو لا دے ژھونگ پو، کھو لزوق بیا ینی تیا مید زیربا نہ، یا جلسہ بینہ مہ بیُونگمہ یود نارے نہ کھو لہ ینی۔ اے شخص پو لہ زیربا ینما مید، یا کھیانگ ن٘ی ژھونگ پو صحیح سونگپا ژا نہ ن٘ا ینگ کھیانگ لہ مِنمی مین زیربا ینما مید۔ دیو لہ زیرید خیار مجلس۔ یا جلسہ بینہ مہ بیُونگمہ چِک پو لہ گیوت نارے نہ دے گیوت کھن پو سی کھو لہ دے ژھونگ پو لزوقپا ینی۔ نِ٘یسی ریسی حالت پو چی اِن زیربا نہ دے معاملہ بیا یودپو بینو زمین مثلاً ژونگ کھن پوس۔ کھو سی زیرسید پا زمین پو بی لیگی نہ صفت، تھومید صفت چی بیاسید۔ یا یو ژوخ پو گوندے ن٘تانگ تا ن٘تانگ نور بان٘ی جوقدے تا ن٘تانگ بلانگ پو لہ ٹونگ غا اونگما اونگمی۔ ژیربا نہ ٹونگ دو مید پا اونگما مید۔ اِنا دے وخ لا دے شخص پو لہ یا دے میو لہ دے ژھونگ پو لزوقپا ینی تیا مید زیربا نہ دو لزوقپا ینی۔ چا ینی زیربا نہ کھو سی ٹونگ غا اونگ زیرسید پا زیربا نہ کھو دوسے ٹونگ دو مید پا اونگما مید۔ دے وخ لا کھو لہ چا زیربا نہ مید پی صفت چی کھو سی دے بینو ہرژیسے نہ غزون چی تنگسے نہ کھو سی دے ژھونگ پو بیاسید۔ لہذا دے ژھونگ پو کھو لہ لزوقپا ینی۔ دو تا فراڈ سونگ دے ن٘تی سکتی کھہ دو فراڈ سونگ، فراڈ سونگفا ژا نہ دو لہ لزوقپا ینمی اِنسُوک، دو لہ خیار غبن زیرید، مغبون، کھو لہ دھوکہ سونگسید۔ لہذا دے شخص پو لہ دو لزوقپا ینی۔ خسُومی ریسی حالت پو چی اِن زیربا نہ مقررہ وقت پو بینو کھونگ لہ اگر قیمت پو مہ تھوب۔ کھو سی زیرسید پا بھئی ن٘ا 3 دن اندر کھیانگ لہ قیمت پو کھیونگسے مِنمی اِن زیرسید پا 3 دن اندر کھو سی مہ کھیونگس۔ اِنا دے وخ لہ دے زمینی مالک پو یا دے چیزی مالک پو لہ کھو کھیرے ینگ چِک لہ ژونگما ینی تمید، ینگ چِک لہ ژونگما ینی۔ چا زیربا نہ کھوے معین یودپا بھئی 3 دن ننگ جونگ کھو سی قیمت پو کھیونگمی اِن پا مہ کھیونگس۔ لہذا دے اختیار پو لہ زیر خیار شرط۔ تا خیار تدلیس چِک یود، تدلیس پو چی لہ زیربی اِن زیربا نہ، مینگہ نِ٘یسکا سی کھونی سوسو سوسے مال پو بی مال لیگی نہ کھونی تعریف چی بین، اصلیت پو سہ لیخمو بیاسے کھونی سی دے بی کھہ چیز چی کھونی سی ہرژقسید۔ مثلاً دوسے سبزی ژونگ کھن کُنی کھونی چھُو تبسے تبسے سورب سور بیاسے جقد یودپو اندر سے رُولبا تیار سونگسے یود۔ دیو ژوخپو لہ زیرید تدلیس۔ یا دوسے گا یانگ اوا چی زیرید مارکیٹنگ گوید۔ اِنا کھونی اے دکاندار کُنی ژامژے کھونی لائٹ چی سپرے جقد۔ تھومید لائٹ چی تنگسے جقت جو دے کھول سی۔ تھومید لائٹ چی تنگسے جقت۔ مین دارے لائٹ چِک تنگسے جق پہ لہ چھوق پہ دے۔ مہ یا مثلاً دوسے کپڑا یا کپڑی دکان مہ یا ن٘تانگ لینے تھونگما نہ ژام ژے خلنگ خلنگ مہ یو ریشیم نہ مخمل اِن خسمید۔ ننو سلطان گو چانس مید۔ دے بی کھہ چی پو تھونگمی زیربا، دے بی کھہ دے لائٹ کُنی گو گشہ ہلتنمی نا۔ دیو ژوخ لہ زیرے تدلیس۔ یعنی ایونگ لہ دھوکہ تنگسے مید پی دوکھے کھو سی دے بینو، ایونگ لہ دلچسپی کھوا یودپا فری دینی کھو سی مکر فریب چی بے۔ دے وخ لہ زیربا نہ دے وخ لہ سہ کھو لہ اختیار یود دے ژھو پو باطل بیا یودپی۔ تا انا کھونی شرط چی جقید، لے کھیانگ سی فلان دے لس کُن کھیانگ سی مال لہ کھیونگ نارے نا، ن٘تی دی معاملو ن٘تانگ سی، یا جوا کھیانگ نہ دریسے پورا بید، تا دو مید نارے نا کھیانگ نہ دریسے چنگ ن٘ا واسطہ مید زیرے۔ اے شخص پو سی کھو سی قبول بید ٹھیک اِن جو۔ ن٘ا سی یانگ زیربا یودپی دے، مثلاً دے لس کُن ن٘ا سی انجام بید، گوانہ معاملو ن٘تی لیخمہ گوا رگوس۔ اِنا کھو جُوکتو دے زیرفا یودپی دے شرط پیکھہ مہ تھون نارے نا، دے مالک پو لہ کھوری چیز پو کھیرے ینگ چِک لہ ژونگما یودپی، یا دے بیسپا یودپی معاملو ختم بیا یودپو ینگ نہ تا مید زیربا نہ دو سی ینگ دو چا زیربا نہ دیو لہ خیار شرط زیرے۔ انا زیربا نہ ترُوک ریسی حالت پو چِن لو زیربا نہ دے چیز پو بینو عیب چی تھوب۔ کھو سی بے عیب چی یا دے بینو نقص چی مید پہ خسمسے یودپا دے بینو نقص چی پیدا سونگ۔ دو چی ژوخ پو زیربا نہ دوسے یانگ سی برتن چِک یا گا قسمی سنو چڑی، دو لہ مِک یودسُک، کتلیو لہ مِک یودسُک، اِنا دے وخ لہ کھو لہ ینگ تا مید زیربا نہ ینگ کھو لہ زون دیو لہ مِک یود کھیانگ لہ تازہ مِن۔ اے کھو لہ زیربا ینگ می مین کھیانگ کھیرسید ن٘ی ژھونگ پو ژھونگ سونگ بین ینگ ن٘ا کھری ینگ دو ینگ مہ مید۔ بلکہ کھو لہ دو لہ زیرید خیار عیب، عیب پو تھوبا نہ کھو لہ دے بیسپا یودپی معاملو فسخ بیا ینید سو۔ دونی ریسی چیز پو زیربا نہ دو دینی چیز چِک، مثلاً منگہ نِ٘یسی چیز چِک اِن، دے چِک پو گو سی یا منگہ چِک لہ ژونگس۔ دے وخ لہ اے شریک پو سی زیربا لہ بھائی دیوینو نِ٘یسے حصہ یودپی اِن زیرس نارے نا دے وخ لہ کھوے ژھو پو باطل۔ چا زیربا نہ اے شریک پو لہ کھوے اجازت میدپا، کھوے رضایت میدپا کھو سی بیسپی ژھونگ اِن۔ لہذا دے وخ لہ کھو لہ دے ژھونگ پو باطل بیا ینید، دیو لہ زیرید خیار شرکت۔ بگیتی ریسی چیز پو چین زیربا نہ چیز پو مہ تھونگما، مثلاً دوسے ن٘تانگ سی زیرے لیا فلان، دے ونا بانگ چی کھیونگید، اوا مثلاً مہدی آباد نہ کھیونگید یا تولتی نہ کھیونگید، ژامژے لہ یود جو زیربا نہ فلان یوژے یوژے قیمت یود جو زیرین چی ن٘تانگ سی کھیونگس۔ تھونگفا مید یانگ لہ۔ اِنا دے وخ لہ تا یانگ سی چی زیرے کھیونگفی اِن؟ دے ونا دے وخ لہ یانگ خسمسیدپا کھوینو دینی خصوصیات چی دُوکتُوک۔ کہ مثلاً کھوے صد بلا چی اِن نارے نا، کھوے رگو چھوغو رے دُوکپا رگوس، ٹھیک ٹھیک رے دُوکپا رگوس۔ دینے یو خسمسے یانگ سی کھیونگسیدپا ہلتا نہ سنِنگ شنگ گا۔ بو ژھق سکمسے یودسُوک۔ یا دیوی کھہ نہ شا من نِ٘یس کھوانگ سہ بیُونگما مید۔ زیربی حساب چی سونگنا دے وخ لہ کھو لہ دے معاملو باطل بیا ینید تا مید زیربا نہ ینید۔ چا زیربا نہ کھو سی لے تا کھیانگ سی ن٘ا سی مثلاً صد بلا چی زیربا نہ کھو یوژے دوکھے دُوکتُوک خسمسیدپا دو لہ زیرید خیار رؤیت۔ رؤیت پو چی لہ زیربا اِن؟ رؤیت ہلال زیرید دے زور لہ ہلتا۔ انا دے حساب پو دیو کھو لہ اختیار یود۔ فچوی ریسی چیز پو زیربا نہ مثلاً دوسے یانگ نور بانگ چی لینسید۔ بلانگ پو لینس، تادائی مثال پو۔ لینے نہ مہ یانگ لہ کھوانگ، مہ لہ مہ گریک چھون لہ کھوانگ۔ عیب چی کھوانگ سہ میدپا۔ کھیربو کھوانگ مید زیرس۔ زیربا نہ اِنا دیو ینید تا مید زیربا نہ جق خسُوم تک کھو لہ اختیار یود۔ جق خسُوم تک دے خریدار پو لہ اختیار یود، جق خسُومی بعد لہ دے وخ لا ینگ کھو لا ینگ نہ مین۔ کھیانگ سی ژھونگ پو بیاسپا ژا نہ، ینگ دوسے کھیانگ لا گریک گریک سی زو نا، یو کری کھیل سونگ۔ لہذا جق خسُوم تک دے بانگ لین کھن پو لا اختیار یود لو کہ دے جق خسُومی اندر اندر کھو سی اگر لزوقسے مِہ نا ٹھیک، تا دو مید نارے نا دے وخ لا چی گوید زیربا نا، دے وخ لا جق خسُوم پو گا فی بعد لا کھوے ژھونگ پو صحیح۔ اونا آخری اختیار پو زیربا نا قبضہ بیا ینگ مہ یودپی چیز چی دوکپا گوس۔ یانگ سی چیز چی ژونگے تا دوسے دی بی دو مثال کھیونگسے، شورے سونگفی بلا چی۔ مہ کھو کھوانگ نون مہ کھوانگ مید۔ مطلب ن٘تانگ لا لق تو می یو مہ یودپی، یانگ لا نور بانگ چی یا دینی ژوخ نارے نا دے وخ لا زیربا نا دو ینگ مہ مید۔ دو لا خیار تسلیم زیرید۔ کھو لا لق تو اونگمی چیز چی اِن نارے نا کھو لا دو معاملہ بیا ینید۔ تا دو مید نارے نا کھو لا اختیار یود بھئی دو چیز پو لق تو مہ یونگفا ژا نا ن٘ا سی کھری دی بیاسپا یودپی ژھونگ پو دو کھیانگ لا جوق اور ن٘ا لا ن٘ری پینے واپس کرو دو زیربا ینید سوک۔ دیونگ دینی شرائط چی اِن، تا ن٘ا خیر ن٘تی دیوری فری ن٘تانگ دیو ژوخ سی دو مید، تا دوسے اکھہ دکھہ دوگید، چھوغو چھوغو پراپرٹی یا جائیدادی دیونگ نی ژھونگ گوید۔ ژامژے مشکلات گوید، دوسے مثلاً سکردو دونے نو چیز چِک مہنگا کھئیک رے رے لا ژونگ۔ پلاٹ چِک مہنگا کھئیک رے لا ژونگید، چی بیک۔ یا وہ فری ن٘تانگ لا گے معاملات چی بے اِن نا ٹھیک بیاسے بیاس زیربی مقصد پو دو اِن۔ خرچہ خسارہ بیاسیدپا ن٘تانگ لا یا معاملہ بیا یودپی یا قرض مِنما یودپی۔ دی آیت پو چوقپا طولانی ترین آیت پو یہ آیت پو اِن نا۔ لے نام سُو لا قرض چی مِن نا، نام سُو لین دین مِن دور بیس۔ دیکھہ چھبجی جو، دیکھہ گواہ جو۔ یا تا یری کھہ نہ مہ تھوبا گا گوید زیرس، دو یو چھمفا اِن۔ تو چا زیربا نا جُوک تو ن٘تانگ لا دخو، یا وہ فری وخ معین بیا یودپو۔ یا مثلاً دوسے یانگ زمین چی لین نارے نا کھوے اطرافے نو تریا یودپو۔ تریسے دو، مید نہ ن٘تی دوسے، عقیل پی بادشاہ عباس زونی کھوتانگ لین فی پلاٹ پو لا، یانگ 6 لاکھ کھوانگ لا سکام فوقسے نہ مید، کھو لا تھوبپا مید۔ دو چی بس پی زیربا نا، اکھہ یانگ چِک سونگسے دے وینی نا تنگسے۔ نا تنگسے تنا تا فُرونی جذبات یونگسے تے دو نا پو لزوق فی، دو لزوق فی کھوتی کھہ گرفو۔ گونے گے معاملے بے اِن نارے نا، دی معاملہ بے یودپی دو ن٘تانگ سیدھا سادہ یودپا نا ن٘تانگ خسمے دیا یونگسا یو ژوخ دُوکتُو۔ لہذا دی چیزات کُن لا ن٘تانگ لا احتیاط بیا یودپو بہت ضروری ہے۔ وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين إلى أرواحنا وإلى أرواح المؤمنين والمؤمنات. ثواب الفاتحة.